بہت ہی پیارے بھائی ہک کمنٹ کیتی پئن کہ تساں جیڑھا نا کل آلی ویڈیو اچ، کل دی ویڈیو جیڑھی تساں بھاڄی پکیندے ویٹھے ہاوے کنی اچ تے او اچانک جیڑھا نا کڑھائی اچ تبدیل کیویں تھی ڳئی؟ او ایویں تھی ڳئی جیویں میں پکائی ہے، بھا ٻالی ہے، جیویں اوکوں سیک زیادہ لڳے او کڑکی ڳئی ادھ اچوں۔ تے گھیو سارا وٹیا ڳیا تے میکوں ولا کڑھائی اچ پکاوݨی پئے ڳئی ہے۔ تے بھابھی آکھے تیݙے ویوریں نظر ماری ہے۔ ہݨ اوں آکھے تیݙے ویوریں نظر مار ݙتی ہے، کنی تہوں بھنی ڳئی ہے۔ تے ٻئے دا ہک کمنٹ آئے پیا، او تہاکوں ݙسے۔ ہاں، اے کمنٹ اے ہے کہ ویور پچھدے پئن کہ اے تالا ایں کمرے دے وچ کیوں لڳا کھڑ راہندے؟ او ایں ڳالھوں لڳا کھڑ راہندے کہ گیٹ دے ٻاہروں لیندن رات دا تالا، اساں ایݙو مار کھڑے نے ٻاہروں، تے بھیا آندے تھوڑا لیٹ۔ او ولا جیڑھا لے آندے ہک چابی اوندے کولوں ہوندی ہے، کھول کے ڈائریکٹ لڳا آندے۔ جیڑھا لے گھر آندے اندروں نہیں رکھدا، باقاعدہ اتھیں ٹنگ کریندے۔ بھلا بھابھی میݙی دی زحمت نہیں تھیندی ہے میں چا کے اندروں رکھاں۔ ول شام کوں میکوں اتھاؤں چاوݨا پوندے، چا کے میکوں تالا ٻاہروں مارݨا پوندے۔ ہاں ہاں، نہیں آندی۔ اے نہ ہووے لوکیں دی ویڈیو بݨیندے بݨیندے توں نیٹ تے نہ چڑھی کھڑی ہووے۔ اے نہ بھیا میکوں پھڑکا سٹیسی، اتے بھیج ݙیسی، میکوں قتل کر سٹیسی۔ کہیں دے اتے ویڈیو بݨاوݨ توں پہلے بندہ ہک واری سوچ گھنے کہ میرے گھر وی دھی بھیݨ ہے، میرے گھر ذال وی ہے، میرے گھر بھیݨ وی ہے تے میرے گھر ماء وی ہے، اگر کوئی سمجھے تاں۔ میرے ڳالھیں کڑویاں لڳدیاں ٻہوں بندیاں کوں، لیکن میں آہدی سچ ہاں تے اساں ہمیشہ سچ دا ساتھ ݙیسوں انشاءاللہ۔ تے باقی رہ ڳئی ڳالھ ویلا منڈا دی۔ اڄ کل ٹرینڈ چلے پئے نا، اڄ میں انہاں دے اتے ڳالھ کرنا پیاں۔ پہلے نمبر دے اتے میں چھوٹے یوٹیوبراں دے اتے، او وی تے لوک جیڑھا نا ٹرینڈ کڈھی کھڑن وت نواں۔ کافی سارے دوست ہن پئے، میں ویڈیو ݙیہدی ودی ہاں، ہݨ ݙوجھا ٹرینڈ اوندا نکلیا ودے۔ ہک نہ، ݙو نہ، ترائے نہ، چار نہ۔ ہاڑی ہا۔ ہک نہ، ݙو نہ، ترائے نہ، چار۔ چار واری ویڈیو وائرل تھئی ہے ویلا منڈا دی ذال دی تے اوندے بھائی جیڑھا لاݙڑا ہے پیا رضوان دی۔ تے جڑے رہسو ساݙی ویڈیو نال۔ اگر چینل تے نویں ہوے تاں چینل کوں جلدی جلدی مارو چا سبسکرائب، کرو چا لائک۔ اڄ دی کرنے مزیدار ویڈیو۔ تہاکوں تاں بور لڳدی ہے لیکن میکوں مزیدار لڳدی ہے۔ ویلا منڈا ساݙے ہے وسیب دا، ساݙا ہمسایہ تھیندے تے اساں کہیں نیگیٹو بݨا کے اپلوڈ کیتی پئن، انہاں دے کمنٹ تساں پڑھ کے ݙٹھے کرو، لوگ انہیں کوں ہی مطلب برا بھلا آکھی پئے ہوندن۔ تے مطلب ہر کہیں دے گھر ماں بھیݨ تاں بھائی جان ہوندی ہے پئی نا۔ تنگ نہیں کریندے، نہ کہیں دے خلاف اساں ویڈیو بݨینے ہیں۔ تے انہیں دے اڳوں اساں گزارش کرینے ہیں کہ اگر انسان ہے، انسان کولوں بھل چک تھی ویندی ہے۔ ویڈیو آ ویندن کوئی اینجھے کلپ جیڑھا بندہ درگزر کریندے ایں ڳالھ کوں، ڳالھ کوں اڳتے ودھیندا نہیں۔ لوکیں ٹرینڈ بݨا گھدے، کہیں دی دھی بھیݨ کئی آ ہی ونڄے غلطی اچ، تو او ہک انہیں واسطے ہک نظریہ بݨ ویندے اپݨیاں ویڈیو وائرل کرواوݨ واسطے۔ لیکن انہیں دے اڳوں ایہا گزارش اساں کریسوں، کہیں دی دھی بھیݨ دی عزت نہ اچھالن، اے اچھی ڳالھ نہیں۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my, welcome back. السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریں۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ویلکم۔ اڄ بھلدی کھڑی ہاں، اڄ میں اپݨے ٻول ہی بھلدی کھڑی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینی ہاں میرے سارے بھیݨیں بھرا ݙیکھݨ والے ٹھیک ہوسن۔ اللہ پاک انہاں کوں ہمیشہ سلامت رکھے، خوش رکھے، آباد رکھے۔ ایں نیک دعا دے نال اڄ دا کرنے آں ولاگ سٹارٹ۔ تے ماشاءاللہ ٹائم تھیندا پیا تقریباً 9:30 دا۔ تے جیویں کہ تساں پڑھ گھدا ہوسی، تھمب نیل تے لکھیا ہویا ہئی، پڑھ گھدا ہوسی، لیکن کجھ ݙیہاڑاں پہلے ویلا منڈا تے ساری انہاں the family جیڑھا نا کتھیں گھمݨ پھرݨ واسطے ڳئن تے اوندی جیڑھا رضوان ملک دی بیوی وچ آ ڳئی ہے، ویڈیو دے وچ کلپ وچ آ ڳئی ہے تے لوکیں اوندا ایشو بݨا گھدے، لوکیں جیڑھا نا اوکوں وائرل کر ݙتے اوندی ویڈیو کوں۔ تے ایویں کرݨا نہیں چاہیدا، کوئی فائدہ کائنی۔ ہک تاں او ساݙے وسیب دا ہے، ساݙی شان ہے۔ تے اللہ پاک اوکوں ترقی ݙتی ہے تاں کہیں کوئی بندہ جیلس بندہ نہ تھیوے۔ اللہ پاک ساکوں وی ݙیسی تے اساں کہیں دے خلاف ویڈیو بݨاؤں یا کجھ کروں، کجھ تھیندا نہیں۔ اے ݙو ݙیہاڑاں دی ڳالھ ہوندی ہے، پچھے ہر کوئی ݙیکھ کے بھل ویندے۔ ڳالھ اتھیں ختم تھی ویندی ہے، لیکن فائدہ کائنی اپݨے وسیب نال، اپݨے ہمسایاں نال ونڄاوݨ دا۔ اڳوں انہاں دے اڳوں اساں ہک ہی گزارش کریسوں کہ کہیں دے خلاف ویڈیو نہ بݨائی کرو۔ ہر کہیں دے گھر دھیاں بھیݨاں ہوندین۔ میں پچھلی ویڈیو اچ ایویں میریاں بیٹیاں آیاں ودیاں ہن، سندھ اچ ہو تے ہک میری بیٹی میں وچ آ ڳئی ہے ویڈیو دے وچ، میکوں پتہ نہیں لڳا۔ بندہ جیڑھے ویلے ایڈیٹنگ کریندے، اوں ویلے پتہ نہیں کہیں ویلے انسان پریشانی اچ ہوندے یا کوئی ٹینشن اچ ہی ہوندے یا سفر اچ دوران بندہ ہوندے۔ ایڈیٹنگ کریندے جیڑھے ویلے کئی کلپ آ ویندے نے، جیڑھے ویلے بندے کولوں مسٹیک تھی ویندی ہے۔ میں انگلش ٻولیندی کھڑی ہاں۔ ولا کمنٹ لکھائے نہ کہ غلط آہدی کھڑی ہے۔ بس ایویں میں مار چھوڑیندی ہاں۔ تے اچھا، میں آہدی پئی ہامی کہ کجھ غلطیاں ایویں سارے کولوں وی تھین۔ میں وی ایویں ہک ویڈیو اچ میں اپݨی بیٹی دا کلپ میرا آ ڳیا ہئی، بیٹی دا۔ تے ول جیڑھا نا میں ویڈیو ہی بھیڄ ݙتی ہئی، اوندے اتے مطلب کہ چنڳے بھلے ویوز ہی آئے پئے اوں ویڈیو تے۔ میکوں کہیں کال کیتی ہے کہ تیݙی بیٹی دی تصویر وچ آ ڳئی ہے۔ تے میں ولا جیڑھے ویلے ونڄ کے ݙٹھے، واقعی ہئی پئی، تے میں اوں ویلے ونڄ کے ڈیلیٹ کر چھوڑی او ویڈیو وی۔ میں اے نہیں ݙٹھا کتنے ویوز آ کھڑن، کتنے لائک آ ڳئے۔ تے ایویں انسان کولوں بھل چک تھی ویندی رہندی ہے۔ بندہ ایڈیٹنگ دے دوران بھل ہی ویندا رہندے۔ تے انہیں چیزاں کوں ذرا ہک نظر انداز کیتا کرو، کہیں دے خلاف ویڈیو نہ بݨائی کرو۔ بس ویڈیو اساں تھوڑی ہک بݨیندے پئے ہیں۔ تے امید کرنی ہے میرے سارے دوستیں کوں میری ویڈیو پسند آئی ہوسی۔ تے لائک تے شیئر لازمی کر چھوڑائے۔ تے ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ ڈھیر سارے دعائیں دے نال ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اڄ میں بھلدی ٻہوں کھڑی ہاں۔ ڈھیر سارے دعائیں دے نال ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔ تے تھوڑے کلپ ݙیکھو چا ایندے ویلھا منڈا دے، شودا آہدا ٻیٹھے کئی ویلے مسٹیک تھی ویندی ہے بندے کولوں۔ نہ اپݨے چینل دے اتے، اپݨے پلیٹ فارم دے اتے ایکوں لیک کر چھوڑو، اڳلے دی عزت خراب تھی۔ میݙا اوکوں جیڑھا نا کلیئرلی شٹ اپ کال ہوندی ہے کہ یار میں اے کم بالکل ہی نہیں کر سڳدا۔ اساں کوشش کریندے ہیں، میں بھراواں کوں آکھنے ہیں کہ یار تساں اس ٹاپک کوں چھوڑ ݙتا کرو، صرف اپݨے کم تے فوکس رکھیا کرو۔ اگر کوئی غلطی نال ایسا ویسا تھی وی ویندا، سمپل اگنور کیتا کرو، لیکن تساں ویوراں کیتا کرو، ایویں کہیں دی وی خلاف ویڈیو نہ بݨائی کرو۔ تے ساݙی شان ہے پیا، ساݙے علاقے دی شان ہے۔ تے ویلھے منڈے دے اڳوں ایہا گزارش ہے کہ او ویڈیو توں گھتے آندن، توں انہاں دی سپورٹ نہیں میں کریندا، انہاں دی سپورٹ توں ہی کریساں تاں او ہی نہ ویڈیو گھتیسن۔ چھوٹے یوزراں دی سپورٹ کیتی کرو، ہک ٻئے دی سپورٹ کیتی کرو۔ باقی تھیندا کجھ نہیں، اگر کوئی کماندا پئے تاں ݙیندا تاں یوٹیوب پئے پیسے، نہ توں اپݨے گھروں چا ݙینے، نہ کوئی ٻیا اپݨے گھروں چا ݙیندے۔ ہر کوئی اپݨی محنت آپ کریندا پئے۔ لیکن اللہ پاک تیکوں ہی رنگ لاوے، اللہ پاک ہر مسلمان کوں جیڑھے ٻیٹھن یوٹیوب تے محنت کریندے، اللہ پاک ہر کہیں کوں اپݨے محنت دا پھل ݙیوے۔ آمین ثم آمین۔